بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ہما چیزانی بابتا انت کہ آ انسان ءِ روچگا پروشنت۔ انگا اے کار انسان گوما پیش اتکاں یا کہ انا انسان اشانی سرا عمل کو، تو بزاں کہ آ انسان ءِ روچگ پروشت۔ اور ہما چیز کہ انسان ءِ روچگا پروشنت، آیانی اصول رب العالمین سبحانہ و تعالی سورۃ البقرہ ءِ تہا ذکر کتگاں، چونکہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت: فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل، الآية۔ تو ہما چیز کہ انسان ءِ روچگا کہ پروشنت، انگا ما آیانا اجمالی طور پر ذکر بکنیں، آیانی تقریباً ہفت نوع انت یا کہ نا ہفت قسم۔ اولی ہمشیں اور اے چہ درستاں چہ عظیم تر انت اور اشی ءِ گناہ گیشتر انت، انگا یک انسانے روچگ ءِ حالتا انت اور آ جماع بکا۔ جماع انسان ءِ روچگا پروشیت۔ انگا یکے گوما اے کار روچگ ءِ حالتا رمضان ءَ بیت، نی آ لازم اے پنچیں چیزانا بزانت۔ اولی چیز ہمشیں کہ آئی ءِ روچگ فاسد بی، باطل بی۔ دومی ہمشیں کہ آ وتی آدگہ روچ کہ پش کپتا مغرب ءَ دک آ ہچ نہ وا۔ انگا چہ شی روچگ پروشتا، علماء کرام گوشاں کہ اے ورگ و چرگ نہ وا، آ پوریں روچا روچگ بی، بلے اشیا اے کار کو۔ دومی ہمش انت۔ سیمی ہمشیں کہ اے انسان اے روچ ءِ بدل ءَ داریت، پرچا کہ وہدے کہ اشیا اے کار کہ کو، نی اشی روچگ پروشت، نی اشیا اے بدل پر انت، تو اے انسان اشی بدل ءَ ہم داری۔ اے بیتن سے۔ و چارمی ہمشیں کہ اے شخص رب العالمین سبحانہ و تعالی بارگاہ توبہ استغفار کنت۔ رب العالمین چہ استغفار لوٹی، سبحانہ و تعالی چہ توبہ کنت رب العالمین بارگاہ، پرچا کہ اشی گوما اے گناہ بیت۔ و پنچمی ہمشیں کہ اے انسان سرا نی کفارہ مغلظہ انت۔ کفارہ مغلظہ معنی ہمش انت، اگر یک انسان یا رمضان ءَ روچگ ءِ حالتا آیا وہدے کہ جماع کو، نی اے انسان سرا یک کفارے ہست۔ اولی ہمشیں کہ اے یک غلامی آزاد کنت، انگا اشی گوما بی شہ گنجائش ہا، اور ہنچو کہ ما شما زاننت کہ اے زمانگا نی غلام نے، رق عربی تا گوشنت، یعنی ہلاس انت۔ تو اے نی روتیں دومی کفارہ نیمگا۔ دومی کفارہ ہمشیں کہ ہر یک انسانی انگا غلامی آزاد کت نکاں، تو آ 2 ماہ مسلسل روچگ داری، 2 ماہ مسلسل روچگ داریت۔ اور ہر یک انسانی کہ آ رمضان ءَ روچگ داشت کت کاں، تو لا شک آئی گوما بی کہ آ 2 ماہ مسلسل روچگ داشت کت کاں۔ ہاں، البتہ انگہ کہ 2 ماہ گوشی ما مسلسل روچگ داشت کت نہ کناں، آئی گوما نہ بی، آئی کرا قدرت نے، تو کفارہ مغلظہ تہا سیمی ہمشیں کہ انسان گوما نہ غلامی آزاد کنگ بی، نہ کہ 2 ماہ گوشی ما مسلسل روچگ داشت کت کناں، نی آ 60 مسکینا ورگ وارینیت، 60 مسکینا ورگ وارینیت۔ تو اے اولی قسمہ وہدے کہ انگا یک انسانی اے کارا بکنت، آ انسان ءِ روچگ پروشیت۔ دومی ہمش انت، یک انسانے روچگ ءِ حالتا، والعیاذ باللہ، وتی آپانا بکشیت۔ آپ مانا کہ منی، وتی اختیار گوما، اشی عربی تا گوشنت العادہ السریہ یا کہ نا گوشنت نکاح بالید، یک انسانے دست گوما نکاح بکنت، وتی شہوتا گوشی ما پورا کناں، وتی آپا کشاں دست گوما، اے انسان ءِ روچگا پروشیت، انسان ءِ روچگ فاسد بی۔ ہاں، دگہ یک مسئلہ ہا کہ اے کار بغیر اختیار اشی گوما پیش بی۔ مثال کے طور پر یک انسانے وپت، پندا پاد کے گندی ما جنابت حالتا آیاں۔ روچگ آ انسان، روچگ حالتا آیا وپت، وابا چی پاد کے گندی جنابت حالتا انت، آ انسان روچگ نہ پروشی۔ پرچا کہ اے احتلام اشی گوما پیش اتکا وہدے کہ اے واب بیتگ، اے بغیر اشی اختیار اشی گوما پیش اتکگ۔ تو اشی روچگ بالکل صحیح انت۔ ما گپیں ہمائی بابتا کہ آ زور کارا بکنت، والعیاذ باللہ، زور وتی آپانا بکشیت۔ و ہمے وڑا دگہ ہم یک مسئلہ علماء کرام اے باب چیرا ذکر کننت، اے قسمے گا المذی۔ مذی یک لچناکیں آپے، ہما ٹیما در کئے وہدے کہ انسان چیزے سوچیت، چیزے گندی، تو فقہاء کرامانی اختلاف انت، آیا اے مذی وہدے کہ چہ انسانی در کئے، آیا آئی انسان روچگ پروشی ولا انا؟ فقہاء کرامانی اختلاف انت، لیکن انچو کہ ادا شیخ ذکر کتا، واللہ اعلم، گوشی کہ راجحیں قول ہمشیں کہ آ انسان روچگ نہ پروشی۔ یک انسانی انگا اے جو مذی گوشنتے، لچناکیں آپ در بے، اے انسان روچگا نہ پروشیت۔ پرچا کہ چوشیں گوشاں دلیلے نے، چوشیں ظاہریں دلیلے نے کہ آ ہمے چیزے دلالتا بکن کہ یک انسان چہ مذی در بے، ہمے لچناکیں آپ آ انسان روچگ پروشی، گوشنتے کہ چوشیں دلیلے نے۔ واللہ اعلم۔ تو اے بہرحال دومی قسمہ۔ سیمی قسم ورگ و چرگ، ہرچ وڑیں ورگے بہ بی۔ انسان وہدے کہ روچگ حالتا چیزے بوا اور زاما روچگ حالتا آیاں، آ انسان روچگ پروشت۔ دگہ ہم یک مسئلہ ہا، لہتے مردم جست کن کہ ما آیا ورگانا، یک انسانی شی ملٹا ورگاں بوچنا، ما روچگ حالتا ہم جائز ہیں، جائز نہیں؟ جائز انت۔ وہدے کہ انسان ورگاں بوچنی، آئیے روچگ نہ پروشی۔ و ہمے وڑا انگا یک انسان روچگ حالتا انت تو وتی لبزاں ایر ببا، آئی ہم روچگ نہ پروشی اور علماء کرامانی سرا اتفاق انت۔ تو اے سیمی قسمہ۔ چارمی قسم ہمشیں کہ یک چیزے ورگ و چرگ برابرا بہ بی، لیکن آ بظاہر انگا من بوشیں کہ ورگے نہ انت۔ وردا شیخا مثال داتا ہما سچن کہ ورگ و چرگ برابر انت، گوشنت طاقت سچن۔ نی ہما بیچارہ لہتے مریض بنت، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی تمام مے برات و گہار کہ بیمار انت، اللہ سبحانہ و تعالی سرجمی مسلمان شفا بدیات، آمین رب العالمین۔ نی لہتے مریض سچن جنت، اے سچن ورگ و چرگ برابر انت، طاقت سچن با، اے انسان انگا روچگ حالت انت، تو سچن بجا آ انسان روچگ پروشی۔ بلے ہو دگہ لہتے ہنچی سچن ہست کہ آ ورگ و چرگ برابر نہ انت، آ طاقت سچن نہ، انگا انسان روچگ حالت آ سچن بجنت، انسان روچگ نہ پروشی۔ تو اگاں یکے لوٹی اے مسئلہ شری سرا سمجھی، ما آئیا گوشیں کہ ہما سچن کہ ورگ و چرگ برابر انت، طاقت سچن انت، آ تئی روچگا پروشی۔ اگاں یک سچنے ورگ و چرگ برابر نہ انت، طاقت سچنے نہ انت، تو آ سچنا بجنے، تو روچگ حالتے تئی روچگ انشاءاللہ برابر انت، تئی روچگ انشاءاللہ نہ پروشی۔ و ہم شیخ ادا یک مثالی ذکر کتا، انگا یک انسانی جسم تہا ہون مان کنگ بہ بی، ہمے گلوکوز ذریعہ، وہدے کہ انسان روچگ حالتا انت اور اے انسان ضرورت بی ہونے اور اے انسان جسم تہا ہونش مان کو ہمے گلوکوز ذریعہ، اے انسان روچگ پروشی، اے انسان روچگ پروشی، پرچا کہ ہون آ مستریں غایتیں ورگ و چرگانی۔ دگہ ہم یک مسئلہ اے، اشیا بازیں مردم ماہ رمضان تہا جست کنت اے سوالا، آیا گولگیٹ جنگ انسان روچگا پروشی ولا نہ پروشی؟ دا شیخ ذکر کتا کہ روچگ حالتا انسانی انگا گولگیٹ بجاں تو ای تہا مسئلہ نہیں، بشرطے کہ اشیا ایر مبا۔ ہو ما گوشیں کہ انسان تئی واسطہ مناسب تر ہمشیں، بہتر ہمشیں کہ تو اشیا روچگ حالتا استعمال مکن کہ تو نہ زانے تو چیزے ایر برے ولا ایر نہ برے۔ تئی کرا مزواک ہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم بارکیں سنت سرا عمل بکن اور مزواک استعمال بکن روچگ حالتا۔ عموماً اے چارمی قسمہ۔ پنچمی قسم ہمشیں کہ انسان انگا اے کارا بکن، انسان روچگ پروشی، انسان انگا حجامت بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انچو کہ سنن ابی داود، سنن ابن ماجہ، مسند امام احمد حدیث، افطر الحاجم والمحجوم۔ اے یک اختلافی مسئلہ علماء کرام درمیان، آیا حجامت انسان روچگا پروشی و نہ پروشی؟ شیخ ادا ذکر کتا، گوشی راجح قول واللہ اعلم ہمش انت کہ حجامت انسان روچگا پروشی، واللہ اعلم۔ و ہمے وڑا حجامت گوما اے مسئلہ ہم ذکر کنگ بی کہ یک انسانے ہون کشی چہ وتی بدنا چی، چنتی تحلیل، یکے ٹیسٹ ہا اسپتال تہا گوشی کمکی ہون ما کشاں، ڈاکٹر گو کہ تو کمکی ہون بکش، یا کہ یک انسانے گو من یک شخصی ہون دیاں، تو انگا وہدے کہ یک انسانی ای جو تحلیل کو، ڈاکٹر یک انسانی جسما چی ہون کشے، انگا ای ہون تحلیل، ای ہون انگا کم انت، گڑا مسئلہ نہیں۔ لیکن انگا ای ہون باز انت، تو ادا شیخا گوشتا کہ آ حجامت گوما قیاس کنگ بی اور آ انسان انگا کہ باز ہون جسما چی بکشی، آ یہ روچگ پروشیت، آ انگا روچگ حالتے روچگ پروشی۔ ادا شیخا مثال داتا، گوشی لہتے انسان ہون دنت، وتی شوگرا چیک کن، شوگر مریض، اللہ سبحانہ وتعالی تمام مسلماناں ہما کہ بیمار تنا شفا بدات، آمین رب العالمین۔ ہما کہ اے بیماری گون شوگرے، اے وہدے کہ تحلیل کننت، کمکی ہون کشاں، اشانی روچگ نہ پروشی، پرچا کہ اشان باز ہون نہ کشت۔ تو اے برحال پنچمی گا۔ ششمی قسم ہمشی کہ انسان یہ گوما انگا اے مسئلہ پیش بے، انسان روچگ پروشیت، یک انسانی زور قصداً عمداً بشانیت، روچگ حالتا زور قصداً عمداً بشانیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انچو کہ سنن ابی داود، سنن ترمذی، سنن ابن ماجہ، مسند الامام احمد حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من ذرعه قيء وهو صائم فليس عليه قضاء وإن استقاء فليقض۔ انگا یک انسانیا بغیر وتی اختیارا روچگ حالتایا آئی شانت، زوری نہ شانت، بغیر آئی اختیارا آ انسانا شانت، آئی روچگ صحیح انت، آئی روچگ نہ پروشی۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وإن استقاء فليقض، یکیا انگا زور شانت، لہتے لنککا با نکا، یا کہ نہ ہر چوڑے دگہ کارے کہ کنت، بشرطے کہ گوشی ما زور بشانا، آ انسان انگا روچگ حالتیں زور بشانی، آ انسان روچگ پروشیت۔ تو اے ششمی قسمہ۔ ہفتمی اور آخری قسم ہمیش انت، اور اے جنین آدمانی گوما تعلق داریت، انگا حیض و نفاس ہون در بے۔ اور عبرت ہمیش انت کہ ہون در بے، اشی معنی چی انت؟ اشی معنی ہمیش انت کہ یک جنین آدمی، چونکہ شیخ ادا مثال داتا، یکے انگا روچگ حالتا انت اور آ بیمار بہ بی، مغرب بانگا چی پیسرتر، روچ ایر روگا چی پیسرتر آ بیمار بہ بی، آ ہمے ہونا بگندیت تو آئی روچگ پروشت۔ توری انگا روچ ایر روگا چی پیسرتر، مغرب بانگا چی 1 منٹ پیسرتر آ بیمار ہوں بہ بی، آئی بزاں روچگ پروشت۔ نی آئیا اے روچ ءِ بدل دارگی انت۔ و ہم اشتہا دی یک مسئلہ داخل بی، شیخ ادا ذکر کتا، یک جنین آدمی روچگ ءِ حالتا انت، بیماری ءِ ہمے درد آئیا محسوس ببا، لیکن دنگا تا آئیا ہون نہ دیتگ۔ تو اے پوریں روچا روچگا، لیکن وہدے کہ اشی وتی دپ بوتک، گندی مغربا چہ رند نی ہون ظاہر بیتا، نی ہون در اتکا، تو اشی روچگ بالکل صحیح انت، اشی روچگ نہ پرشتا، اشی روچگ بالکل صحیح انت، اشی دگہ بدل پر نے، پرچا کہ انچو کہ ما اولیا گوشتگا کہ عبرت چی چیز گوما انت، انگا ہون در بے، ہون ظاہر بہ بی۔ اور اے فقط اشیا آ درد محسوس بیتگاں و دگہ چیزے در نیاتکگ، تو اشی روچگ والحمدللہ صحیح انت، واللہ اعلم۔ تو اے ہفتیں قسم تا انگا انسان گوما ای کار بباں یا کہ نہ انسان گوما ای کار پیش بیایاں، انسان روچگ پروشی، انگا سے شرط موجود بہ بی۔ اے کجام ٹیما انسان روچگا پروشنت؟ اولی ہمشیں کہ انسان بزاں کہ اے چیز انسان روچگا پروشاں۔ انسان انگا ای کار کتا، انسان روچگ پروشی، یا کہ نہ ای کار انسان گوما پیش اتکا، انسان روچگ پروشت۔ دومی ہمشیں کہ انسانی انگا قصداً و عمداً ای کارا بکن، قصداً و عمداً ورگ بوا، ای روچگ پروشی، قصداً و عمداً بشانیت، ای روچگ پروشی۔ سیمی ہمشیں کہ مختاراً ای کار ای اختیار گوما ببا، یکی والعیاذ باللہ وتی اختیار گوما وتی آپاں کشیت، دست گوما نکاح کنت، گوشنت عادت سری یا کہ نہ نکاح بالید، ایشی روچگ پروشت۔ لیکن بغیر ایشی اختیارا، مثال کے طور پر ایک انسانی وابا، وابا چی پاد کہ گندی و جنابت حالتا آیاں، و روچگا انسان، نی آ انسان روچگ نہ پروشتا، پرچا کہ اے جو آپ انت، اینی انسان جنابت حالتا انت، اینی احتلام بیتگ، اے آپ بغیر ایشی اختیارا درتکا، تو ایشی روچگ بالکل صحیح انت۔ تو اے سئیں شرط انگا موجود بیتا، نی انسان روچگ پروشی، نی انسان روچگ پروشی۔ تو اشتہا اے ہم داخل بی کہ انسان بیحال بیت اور آ بیحال انت، آ روچگ حالت یا ورگ وا، تو ایشی روچگ بالکل صحیح انت، ایشی روچگ نہ پروشی۔ دلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہے، صحیح مسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ہما چیزانی بابتا کہ آ چیز انسان گوما انگا پیش بیایا کہ انسان انگا ایشان سرا عمل بکنت، آ انسان روچگا پروشنت۔ اور ہما سئیں شرط ہما ذکر کتاں کہ آ موجود بباں و آئی گوما نی یک انسانے گوشی کہ واقعی اے انسان روچگ پروشتا۔ و لازم انت انسان شریعت احکام بزانت تاکہ ہرچ عبادتے کاں آ بزان کہ آیا اے عبادت صحیح ہے ولا غلط ہے، عبادت ما صحیح کنگا یا غلط کنگا یا، آیا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت طریقہ انت، سنت مطابق انت ولا انا۔ تو علم یک ضروری چیزے، انسان لازم وتی دین احکاماتاں بسکی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدات، آمین یا رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.